प्यारे हकीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की उम्मती हक अल्लाह अल्लाह मोहम्मद मदारिक वसीले से
Mevla teri mehbub teri ladile sarkar Hazrat Sayyidina Qutb Alam Qutb Al Mazar Qutb Guri Rahmatullah Ali ke roz aqdas pe Hazrat Sayyidina Sancha Rahmatullah Ali ke roz aqdas pe Mevla tamam hazir hai Mevla Mevla tu jin se razi hai jin se khush hai Mevla inke sadqe mein hum tamam ke Allah is muqaddas karwai ki Fatiha khani ki sardi ke sandal shareef pe Allah tu tere maar ke laye mein qubool farma Amin Mevla tere habib ka tere habib ke ladilon ka tere mehbub aur ulai ikram کا سب کا ہم تمام پہ پمپل عطا فرما آمین مولا تمام عالم مسلمانوں کے اللہ ہر مصیبت سے ہر بلائے مصیبتوں سے اللہ ہم سب کی تو حفاظت فرما آمین اے مولا ہم سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم کے صدقے تفین سے مولا ہم تمام کو عاشق رسول بنا دے آمین مولا عاشق اولیاء کرام بنا دے آمین مولا عاشق مرشدی عطا فرما آمین اے مولا ہم سب کو تو ہدایت عطا فرما آمین ایک توفیق اور نیک ہدایت نصیب عطا فرما آمین مولا تیرے حبیب کے بتائے راستے پہ ہم سب کو چلنے والے بنا دے مولا تیرے حبیب کا صدقہ پل پل ہم سب پہ عطا فرما میرے مولا ہم تمام کے آل عیال پہ بال بچوں پہ گھروں پہ اللہ جان و مالوں پہ سب پہ تیرا فضل و کرم عطا فرما اے مولا دنیا کے ہر آگانہ مصیبتوں سے پریشانیوں سے قرضداریوں سے مولا کورٹ کچہریوں سے بالخصوص اسپتالوں سے ڈاکٹروں سے تمام کی حفاظت فرما میرے مولا تیرے محبوب لاڈلوں کی بارگاہ میں اللہ اس مقدس رات میں اللہ تمام خالی ہاتھ لے لے اللہ تیرے بارگاہ میں التجا کرتے ہیں مولا تو جن سے راضی ہے جن سے خوش ہے مولا ان کے صدقے میں ہم مقدس حاضری کو اس فاتحہ خوانی کو اے اللہ جتنے بھی جو بھی اس جمع میں ہے مولا اس جماعت میں اس حاضری میں جو بھی تمنا لے کے آئے ہیں مولا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم کے صدقے میں ہم تمام کی جائز تمناؤں کو دعاؤں کو قبول فرما اے مولا ہماری اس حاضری کو اس فاتحہ خوانی کو اس پڑھنے کو اس مقدس صندل شریف کو مولا سرکار مدینہ محمد مصطفیٰ رسول اللہ اللہ علیہ وسلم کے تمام کی حاضری کو قبول فرما آمین علیہ وسلم و تسلیما اللهم صل على محمد وعلى آل محمد علی انه یوم لا خوف علیه ولا سبحان رب العزت یوم لا سکون الصلاة والسلام سلیم الحمد لله حق اللہ صلی اللہ محمد مدار اللہ صلی اللہ محمد مدار اللہ صلی اللہ چلو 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 بھائی ہمیں تھوڑا منگلی چلو بھائی ساتھ نہ چلو ساتھ نہ پتا گو منجے بولے پورا کھلا رہی تھا دو سیکنڈ خبر کر فانوس کی شادی کی دو کروڑ روپئے فانوس کی شادی نہیں لیا خالی ہم نہ 1,25,000 روپئے ہے ایسا نہیں ڈالتے بات ہے کہ ایک کودا لیا تو ابا نہیں دیکھ رہا ہماری مل جائے کرتی بجو اب ماں
Bismillahirrahmanirrahim. إن الله ملائكته يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد بارك وسلم عليه بسم الله الرحمن الرحيم محمد مصطفى صلى الله عليه وسلم والله رواية القديم الدين مدار العالمين دادا في الآخرين سندا شام الله والله رواية سيدنا قلت سمداني قد في ربواني مقبل عزو جهاني شيخ عبد القادر جولاني صدق الله العلي العظيم حضرت سیدنا امام حسن رضو سیدنا امام حسین رضو شہیدان دست کر بلا حضرت سیدنا فاطمہ رضی اللہ عنہ سیدنا خضر رضی اللہ عنہ سیدنا عائشہ رضی اللہ عنہ جانے دے اے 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 سلام برا برا خلیا وہ نہیں برا تھا بغیر کہتے لگ جائے پہلا اے اے کیا خالی دکھا رہا ہے پکڑ رہا ہے ہم لا کیسا دوسرا ریٹنگ مار رہا دکھ رہا مجھے اے بھائی ہٹا بھائی اے खा इरफान भाई हटा भाई जो ए हटा भाई जो ए आ बैग बैग इधर ना सही दिखाओ बैग हमने जाओ आजा आजा दादा आओ
Assalamualaikum. YouTube पर नवी सलस चैनल्स प्रोग्राम्स को सब्सक्राइब करें. शुक्रिया. खुदा हाफिज़.